من عسل حبة البركة، هذا أحمد العدني، وهذا عسل السدرة الدوعاني، وهذا عسل بالقرفة، وهذا أحمد. شو خبرنا عن العسل سيد أحمد؟ ما هذا العسل؟ هذا موجود عسل سدر دوعاني. شو من أين يستخرج عسل السدر؟ لما هذا الفيديو قد؟ والله حرفعه في اليوتيوب، والله نعم. ارفع هذا العسل وأرينا منه عينة. عينه. Okay، استاذ احمد، تعال معي الى هذا. ما هذه الخلطه؟ مكتوب عليها خلطه وتحت مكتوب مرد. ماذا تعني هذه الخلطة سيد احمد؟ وماذا لونها غامض، غامض اللون؟ يا عزيزي، هذا اللي عنده نقص حنان، تمام؟ هذا توفر حنان الباقي. زين، اللي جالس هذا سالم العولقي، واللي بيحسب هذا ابو سلمان، وسيد ماجد الزقري، ممكن تاتي الى هنا. الوريا. وهذه شركة أطيب للعسل اليمني والزيوت الطبيعية، ومن الخلف مناحل الشفاء للعسل اليمني، وهذا عسل خاص بالأطفال، وهذا عسل زهور الربيع. عسل ابيض. وهذا عسل سمر حضرمي، وهذا عسل السلام ممتاز. ماذا يفيد عسل السلام سيد أحمد؟ وين العسل عليك الله؟ وين العسل؟ تعال يا سيد حسين، حسين الصومالي. 08 موجود داخل 9. القرية اليمنية. ألو. هذه حول القرية حول. اليمنية، هذا الجناح اليمني، هذا ال design سنة 2017، اليوم يوم 2 ديسمبر 2017. هذا محل شيخ العسل، وهذا كل الثمرات، وفي الخلف صاحب الديكور الرائع، مكان عالم العسل. هذا هو الجناح اليمني، عالم البهارات، عالم البهارات، مناحل الشفاء، شركة أطيب. هذا أطيب.